او میݙا ڈھڈ بھڳی ڳئے اوئے۔ اوئے، اوئے میں مردا ہاں۔ اوئے کیا تھی ڳئی ملک، کیا تھی ڳئی؟ ڈھڈ بھڳی ڳئے اوئے۔ آرام تاں نہیں تھیندا۔ اوئے چھری چاؤ۔ لڳدے پہلے ڈاکٹر کوں فون کر نا۔ ہیلو، ڈاکٹر خدو صاحب، ڈاکٹر خدو صاحب، جلدی آؤ۔ مریض حرام تھیندے، اینکوں پہلے چیک کر گھنو تساں۔ جلدی، جلدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ کتھاں، کتھاں مریض؟ کون، کون؟ مریض، مریض۔ مریض؟ توں پہلے مریض کوں چھوڑ، توں ہوکدا کیوں ودیں؟ اوئے یار، اڄ تیکوں پتہ تاں ہے، پٹرول نہیں ملدا۔ اوندے چوتھے تتے ستے پئے ہن، میں انہاں توں وتا ماریم۔ اوندے سول دے میݙے پتو بندے نہیں نال جلدی جلدی پہنچ آیا۔ اچھا، اچھا۔ اے بتلا کیوں ہے؟ اے بڑی لمبی کہانی ہے۔ اے بڑا تے اے، میکوں لڳا استاد صفدر کنے چھوٹی کروا آندا۔ نہ، نہ، جد میں سݨویں نا، اے ہک دفعہ دا جیلے میں سائیکل چلے وینا، میں روڈ تے اتے میں عجیب جیہاں۔ تے اچانک استاد جی، ایویں وݙا سارا دھکا ہے۔ ایویں بلیڈ تے میں چل ڳیا، پیر لڳ ڳیا۔ اے دھکے تے ایویں کہانی تھی ڳئی۔ اور آ اتھوں بانا میں تھتا لاں تے توں اتے دی کہانی آ اتھاں تر وینا۔ بس۔ یار، اینا دی کہانی۔ اچھا۔ اتھاں استاد جی والیاں دھتے تے ایویں بلیڈ تے ماریاں، ایویں اتے تے دھتا۔ زبان استاد جی ایویں اٹھدی ہے، سلد دے اتے ایویں۔ ہاں۔ اچھا۔ اتوں وال ایویں تیز رفتار ایویں۔ کار؟ تو۔ Motor cycle? تو۔ ہک ایویں استاد جی ایویں تاں اتوں ایویں ٹپے، تاں تالا جیڑھا ہوندا۔ اچھا۔ اوندی ایویں استاد جی ایویں وتھ لہیس۔ سدھی زبان دے اتے نے۔ ول استاد جی وٹھ تے زابی تاں نہ ہئی؟ ہاں استاد جی لڳدا ایویں۔ ایویں سدھی دھتی اندر زخم تھی ڳئی۔ ہاں ایویں بتلا تھی ڳئی۔ استاد جی تہاکوں گھر دا کیویں پتہ لڳے؟ میں ایویں بہت سندھ دا آیا، میکوں پتہ لڳے ملیر اتھائیں ہو۔ کیڑھی نسل ہے؟ نسل میکوں تاں تازی لڳدی ہے۔ اوئے، تیری جرات کیویں تھی اوئے میکوں مارݨ دی؟ اوئے، مبارک ہاں، میری زبان ٹھیک تھی ڳئی ہے۔ ایویں پتہ لڳدے تیزاب وچوں کہ گھٹی باہر گھدن۔ مریض کوں جلدی گھنو، میں اتنا ٹائم کائنی، میں گݙا تے دل دا موٹر وے کرݨا۔ میں تاں بائی پاس سݨیا ہم۔ ہاں، بائی پاس ہݨ چائنا والیاں دا دور ہے، لا بندہ موٹر وے چلدن، بائی پاس ݙٹھا کائنی، مچھی کھاوݨ ڳیا تے سارا بنیا لڳ ڳیا۔ ونڄ مریض کوں گھن آ ونڄ۔ ویندا۔ ہاں، اپݨی کلچ۔ مریض کوں ٻاہر گھن ڄلو، ڈاکٹر آ ٻیٹھے۔ اٹھی ٻہہ، اٹھی ٻہہ، اٹھی ٻہہ۔ ڈاکٹر آ ٻیٹھے۔ جتی پا، جتی پا۔ خیال نال گھن ڄل۔ منہ کھولو، منہ کھولو، منہ کھولو، جلدی کرو، جلدی کرو۔ اے کیا ڈاکٹر صاحب؟ کیا؟ تساں خود گولی کھا چھوڑی، منہ ساکوں آکھیا کھولو تے۔ اوئے، میں ڈاکٹر آکھیا جیلے ٹائم تھیوے گولی کھا ڳئی۔ چلو، ہک ٻلاؤ تے سہی، ایندا چیک اپ تاں کرو۔ ہاں، ٻلاؤ، ٻلاؤ، ٻلاؤ۔ ٻلاؤ۔ ݙیکھو اینکوں کیا تھی ڳئے۔ ݙے ݙے، ݙے ݙے۔ تو آپ پتہ کائنی کیا تھئے؟ ڈاکٹر تساں پتہ کرݨا نا شاید۔ انہاں دا کم خراب ہے استاد۔ سمجھ نہیں آندی کیا تھئے۔ تیکوں پتہ کائنی؟ رات پب جی کھیݙدے کھیݙدے ست چکن میں نہیں کھا چھوڑے۔ گیم وچ۔ گیم وچ کھا چھوڑے۔ گیم وچ۔ بس ہے۔ کم اوکھا ہے، اینکوں ذرا لمبا کرو ہاں۔ ٹھیکہ لینا ہے۔ توں ونڄ سئیں۔ ٹھیکہ کہیں آوے، کھڑی، کھڑی۔ اے ٹھیک ہے۔ اینکوں پٹھا کر۔ ڈاکٹر صاحب، اے کیڑھی شے دا ٹیکہ ہے؟ اے ہے سائیں گھوڑوٹوٹائن دا ٹیکہ۔ چلو، لاؤ، لاؤ، متاں کوئی فائدہ تھیوے۔ ہاں، اینکوں پٹھا کرو ذرا، پکڑو اینکوں۔ پٹھے ݙیو سئیں۔ ڈھنگا کائنی، چاؤ ہا، اینکوں مارو ہا۔ لا، لا، نہیں بھڄدا۔ شریف ہے۔ بس کھڑ، بس کھڑ۔ پچھاں کوئی فائدہ پیس؟ کوئی فائدہ پئے؟ حالی کوئی فائدہ کائنی۔ میکوں مارݨ دے چکر اچ۔ اے سامان کیڑھا ہے؟ اے کیا ہے؟ اے MBBS کرݨ توں بعد 2، 2.5 منٹ میں ذرا بچا۔ کل میں ہومیوپیتھک دا ہی ٹیسٹ کریا کر۔ اچھا۔ ہک ݙینہہ پکڑ ولا ہے، پلاؤں متاں کوئی فائدہ کرے۔ ہاں، ہݨ کے فائدہ پئے؟ پہلے کولوں ٹھیک۔ چلو، چلو، ول خیر ہے۔ چلو، کاغذ چاہیے اور ایک پینسل چاہیے، میں گولیاں لکھ ݙینا، ٹھیک، ٹھیک۔ چلو۔ تے میں دوائی لکھدا پیاں، سمجھ میکوں کائنی آندی کیا لکھدا۔ بہرحال، ہک لعنت ڳجھا، ہک گولی سویرے، ٹھیک ہے؟ اے ہک ٻیا، ہک کھلا پولا، اے اینکوں شام کوں سیرپ پلے، ٹھیک ہے؟ تے 1 گھنٹہ واسطے 15 سیکنڈ اینکوں رات دا دھپ تے ٻلہائے، ٹھیک ہے؟ ول میں کنوں شٹ اپ کروائے بھلا۔ ٹھیک ہے، ہاں، صحیح، ٹھیک ہے۔ او وے ہکلے کوں تاں گھن آواں، اوندا گیئر بکسا خراب تھیا ہویا، اونکوں چینج کروائے۔ اے شکر ہے دل چلدا۔ بھائی آؤ۔ کیا علاج کریندے میݙا؟ ہک منٹ، میں تیݙی تھیسی سرجری۔ سامان بھی میں چائی وداں۔ ہک اے۔ کیا کڈھی آندے بابا؟ اے آپریشن کرݨ دا سامان ہے۔ میں تیرے کول نہیں کرویندا آپریشن۔ نہیں کرویندا جو۔ اوئے، کیندے اوزار چائی ودے؟ پہلے ادھر ݙسا۔ اے استاد جی، جیلے ڈاکٹری دے مریض شریض نہ لڳے نا، ول اے کم ہی کریندے رہندے۔ او بھائی، اساں ایندا علاج نہیں کرویندے۔ چلو کاکا، میکوں اپݨی 60,000 روپیہ فیس ݙیو، او مریض دی، میں ول نکلاں۔ 60,000 کتھاں؟ کھڑا ہاں۔ 60,000 کتھاں بھائی؟